أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا ونبينا محمد وآله الطيبين الطاهرين اللهم صل على محمد وآل محمد أما بعد فقد قال الله الحكيم في كتابه الكريم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر صدق الله العلي العظيم. خداوند متعال استحمد ذات پولنگن یارس شکر بید کی ngane yaran la mah mubarak Ramazan na thuk payot pi wadi azim fazilatin mayot pi shab kun ngane yaran thuk payot pi khususan shabhay qadr ngane yaran la khuda az dobara tawfiq nasib shazda basang ngane yares خداوند متعال استحمد ذات پولا شکر بید انشاءالله سال آینده سان ngane yaran la nasib shazda buk دی fazilatin mayot pi di barkatin mayot pi ayyam kun خداوند متعال fiqpus نingane yareltet ki dünyada ningane yares agar nazar bet zesnarigna mah kaçikçi yonget yani jadid mah yonget mah yonget somah sal yonget مثلا ngane yares mah şemsiye sal şemsiye nazar bet zesnarigna awwalin mah pucin awwalin jaqpo yani Eid Naros inan وangane yares mah qamari agar nazar bet zesnarigna mah Muharramul Haram awwalin mah inan و awwalin jaq inan دیانات سوخت لنگان یارس ایسوی اگر نظر به زسنارینا جنوری مهنا پوچی چد سوما سال چا چد اما امام صادق صلوات الله و السلام علیه فیق بی نظر نگان یارس زسنارینا امام صادق فیق پوچی کا سال بیمنو گجاق پو سوما سالین گجاق پو گماه پو سوما سال انزره اگر امام صادق فیق بی استخما کسل یعنی نظر به زسنارینا کسل یوم چد امام صادق فیق پوز رأس السنه ليلة القدر يعني تمام سالي سما سالي رأس بو جد يعني سربرا بو سوين يعني سالي اگر شروعات بلنگان ياريخت زسنارينا رأس السنة بو چين زسنارينا ليلة القدر ليلة القدر چين رأس السنين چيا امام الصادق في اقبوس كسل بيونغت دينوك يكتب فيها ما يكون من السنة إلى السنة دي جاق بينوك دي شاب قادر بينوك خداوند متعال فیقپوز انسان کنی مقدرات کنش بیا چچزین انسان تقدیرات کنش بیا چچزین معین با چچزین دی شب پینونا تا آخر یوم یاد پی سال آینده شب قدر سخپا کوئی که چی گذر چچز یدنا کلا چی تابچز یدنا کوئی چی مقدرات چی یون چز یدنا خداوند متعال فیقپوز دی شب پینش بیا چچزین امام صادق فیقپوز کسل یوم مسون نی انسان فرس یعنی سوما سال پو سوما جاق پو چین تو زسنارینا شب قدر شاسون و امام رضا يفيق بين نظرنا غني رتت زسنارنا امام رضا صلوات الله والسلام عليه يفيق بشيكا سلبيونو وقت كي امام رضا صلوات الله والسلام عليه يفيق بو مأمون از دعوتنا سي خراسان طرف لكيونس بنان اپوچي مدينه ترك بس خراسان انوك لبنا مأمونیس علماء کچیک جنب بسه مذاهب کچیک علماء کچیک جنب بسیوت بینن امام رضا يفيق بنا بحث و مباحثه باید بالا امام رضا يفيق بنا مناظره باید بمینه تاکي امام رضا يفيق بلا شکست ما و امام رضا يفيق بو مغلوب باید بمینه اما اودانو نشخ شیوت بینن مزروی زنچک یعنی سلیمان مروزی زنچی ده شخص بلا مامون زرت کران یون سنا کران سون ده فلان مجالس بنوک ده مجالس بنوک کران یون سے امام رضا نا یعنی مناظره بس امام رضا مغلوب بس کو یعنی متکلمین چین منن کوزرت مامون لا یران توز عالم بودوک سننگا شیبا سن مناظره بو زربنا مامون اس کوزرت کان سون سے که مناظره بس کوئی حکم پو تابع بس نہ مناظره ان سون اولی که امام رضا يفيق بنا بو بحث کچیک موضوع کچیک کا کوز بحث باسون بحث بس یون سن کوئی موضوع پو تمام بحث کن گامه کا کو مغلوب چنسون یعنی کو شکاز یون سون کلب دی آیه کا دی سوره کا لب انا کوزرت انا انزلناه في ليله القدر يعني دي آيات تلاوات بس نكوز إمام يفيق بولا السوال بيت في أي شيء أنزلت يعني يا ابن رسول الله ديش خداوند متعال يفيق بو دي شاب بينو نازل بيت زلت دي شاب قدر پوچين دي شاب قدر پوچين نازل چاد زره إمام رضا يفيق بولا كو سوال بس سوال بانا إمام رضا يفيق بوس كوي سوال دي جواب بينو كسل بيوم مچد يا سليمان ليلة القدر يقدر الله عز وجل فيها ليلة القدر لسليمان دوتوخ شب چگin ليلة القدر شب قدر دوتوخ شب چگin خداوند متعال في اپوز دی شب قدر پنون مقدر باد مقدر کن معین باد
تقدیرات کن معین باد خداوند متعال پیک پوس. یعنی چی؟ ما یکون من السنة این السنه، خداوند متعال پیک پوس یوم میاد پی دیرین شب پی کنه تا یوم میاد پی سال آینده شب قدر سخپا کوی مقدرات کنن و کوی قسمتن و کوی تقدیرن و چی چچا جد کن بگم ما دیرین شب پی مقدر باد زره امام رضای پیک پوس کسل میوس. امام رضای پیک پوس دینا جمله پوزر نه خاموش مدوک ساکت مدوک، بلکه امام پیک پوس تاره نه تفصیل تمام شروع بس. امام رضای پیک پوس کسل میوم چی ده یعنی سلیمان ضربت پیش شخص بلا من حیات، اگر کتو کو زنده کتو لشایت نه کوی حیاتن کوی مقدرات کنن حیات لشایت نه کتو کو حیات شزده بچازین حیات بکارن گچوک حیات چیود نیود حیات طیبه یود و حیات یعنی زلالت یعنی گمراه نو چایت به حیات چیود حیات بو گچوک حیات چیود نیود خدا از کوه شزده بچازین. ین او موتین یعنی کوی موت واقع هجد نه دی یوم میاد پیش شب قدر پیکنه تا آینده شب قدر سپا کوه موت یون چازود نه دی موت بسانن کوی مقدرات کنن و معین چچازین موت بکارن موت زلالت انیونس یا موت هدایت انیونس گا موت بیونیونس دی موت بکار مقدر انو کوی یعنی چچازین زره امام رضای پیک پوس کسل بیونس. او خیر او شر یعنی دی سال پنو کالا خیر چی توب چازود یا شر چی توب چازود خیر توب چازود نه دی خیر پو مقدر چچازین کوی دی نامه کا کوی دی مقدرات پیکا معین چچازین اگر شر یود نکا تو شر معین چچازین چه دی کنه کسل بیوند امام رضای پیک پوس او رزقن دی کنه امام پیک پوس کسل بیوند خداوند متعال پیک پوس دی شب قدر پنو معین بچازین کلا رزق پو دی شب قدر پنو معین بچازین نی رزق پونگانی یارخت زسناری نه صرف رزق پونگانی یاران لذت چسب پنو تونچاز و گونچاز پوتسنگانی یاران لرزق من گا عمل صالح چک انسان ل هدایت درب لکر بود بی سبب چیلدن چازود نه یا انسان ل نورو چیشی توب نه دینا قرآن چی این زسناری نه رزقان چازین دینا قرآن رزقین یارل توس گانی یارز اول رمضانی کنه تا آخر رمضان تونی من پو سخپا دعا چی بید دعا چی بین گانی یارز یومد اوده دعا پنو گانی یارز زرد اللهم ارزقنی فی یعنی اللهم ارزقنی حج بیتک الحرام خدایا انگل نصیب شزده بوس نگل شزده بوس حج بیت الله پو حج بیت حرام نگل نصیب شزده بوس دی ماه پن دی سال پنو یا کل سال انو نگل نی قسمت نی مقدرات انو چی بوس حج بیت الله نصیب شزده بوس صرف نگنه یارس خدا لدی آزر اومد که نگل حج شزده بوس اما دی حج پو گچوک حجیک دینا دعا پنو نگنه یارس زر یون چیز نگنه یارس تلاوت بیت نگن يريد دعاء بنو تلاوت بتن اللهم إني أسألك فيما تغزي وتقدر من الأمر المحتوم في ليلة القدر من القضاء الذي لا يرد ولا يبدل أن تكتبني من حجاج بيتك الحرام خدایا نی قسمت انو نی مقدرات انو نصیب شزده باز حج بیت الله دیرین شب انو اگر گا سوچی که دیرین شب انو مقدرات کن معین چنه چتن اوده معین چچس انو ینگ تغییر و تبدیل چیمت اوده معین سون مایت پی زمریا پنو نی میم بسانن یعنی چی باز حج بیت الله لچایت پی توفیق یعنی نصیب شزده باز زرنگان ارید دعا پنو تلاوت بید اما دی آخر پی که یون سنه کسل بیونید المبرور حجهم عام حج من بلکه ده حج بکی پاک و مخلص نیم بو سنین پاک عقیده پاک نیم بو بس بیوت پی یاری دارگاه یعنی قبول سنکنی چا یوت پی حج کنی زمره نی حج بو نصیب شزده بازره ننه یارشی بچه از این خدایی کنی دی دعا پود سلید نی صرف حج چایت پاو صرف حج نصیب چایت پاو حج مقدرن یوم آیت پاو دینا قرآن کافی من بلکه دی کس ننه این یعنی حقیقتی که خدای دارگاه ینوک مخلص نیم بو عقیده صحیح نیم بو خدای فرمانی مطابق نیم بو حج بس دست نارینه دی حج پوچی بین یعنی حج مبرورین ابو بصیر امام صادق نیم بو حج لسیوتت با حج لسیوت نه حج دوران انو ابو بصیر لتون خانه خدای انو لیک سینن شلوق لیک سینن بیریوت تمام اون گنگ مشی تمام مسلمان زن کن پو گنگ مشی بینیوت اللهم لک یعنی اللهم لبیک زرن چی صدا تنگنیوت دی صدا پو تمام مردم کد گنگ مز بیت بانا ابو بصیر لیک سینن خوشحال سون دیچی سال پینو چینار ایک حجاج چی خانه خدای انو لبسدو دیا خوشحال نیم بو امام صادق شید اسون سنا امام صادق دی خبر پتنس تامنا امام صادق خوش چیز رد ما اکثر الحجیج و اعظم الزجیج
يبن رسول الله چنارك حاجي چك يعني حج بيت الله لهب صدق و چنارك عظيم صدا چ گنگمل يعني زبانك لبيك صدا پدوك زربن امام الصادق فيقبوز ابو بصير فيقبل كسل بيونت فقال بل اكثر الزجيج واقل الحجيج بلکه دیانو شور شرابا پو صدا پو یعنی چیو جسناری نه موموت شور شرابا پو موموت بلکه حجیج پو و حقیقت حاجی کن حقیقت حاجی پو دیانو مختصر چی منمت نینسیگ منمت جس دیو زربنا کو حیران سون چیا کوئی میگا تون یود لیکسن انسان مو مستوابا کوئی حالات پو تون من امام صادق فیقپوس کلا کسل بیونس اتحب ان تعلم الصدق ما اقول آیا کرانگا رگالوک جگتا کرس پسند بیتا که انگاز کرانگا نگا تونکن پی کرانگا تونشی پنسان باید پاو که سمت زربنا کز یعنی جفول بس نگا دیا سمت نگا لسان دیا توک سمت زربنا دی حدیث بنو کسل بیونگد امام صادق پیخ پسکوری مبارک پیخ الله پکیونس ابو بصیری یعنی میکو نگا تروس ترودن دعا چیک بس دعا بانا کوئی بصیرت پو باس سون کلا بصیرت دیونس کوئی میک پی که ندی پردا پو لن من خواتون حقیقت چی حاجی کن انسان دی خانه خدایت کنی انسان کن کلا تون مسون تون من کو حیران سون کلا چی تون فاذا اکثر الناس قردة و خنازیر دینو چی چوک انسان حاجی کن حاجی واقع کن کم یوچوک بلکه بندر نه خنازیر کن باقی حیوانات کن که تون مسون ادانو خانه خدایانو دیو چین نیز اسناری نه امام نه خدا استانس باید پیدی لمپوز مچا کنتی یعنی اختیاری که کنتی مرزی که سوموت پی لمپوش چسپوز اگر دی که تو مسونز اسناری نه دید حالات پی گلب چازین دی کنه امام صادق فیق پولا کسل بی مسون ابو بصیریز فقال ابو بصیر صدقت یا مولا یا ابن رسول الله دره یرس نال زس باید پیدی قول پو صداقت انتو یری مولا یره زس باید پیدی نه کسل پو خوران دیانو دو تا بچنو یبن رسول الله زره امام صادق پیقپوز یعنی امام صادق پیقپولا کوز زر بسون نینگانه یران لا حجی انزسناری نه گا اعمال چی انزسناری نه معرفت سون زسناری نینگانه یران لا دیو فایده اون چازین چیه نگانه یران لا حج بیت الله با چسب خوران چی انزسناری نه یک فریضه گین یک نگانه خداوند متعال پیقپوز نگانه یری که فریضه بسیوتن اما دی فریضه پو نگانه یرز انجام تاموت پو دی فریضه پو خدای کنه سال باید پو دی شب کنه انو نگانه یری مقدر چچازین زر امام صادق و امام رضای پیقپوز کسل بیونسن که دی شب قدر پنو چی هچازین انسان مقدر کن معین چچازین و معین سومی که لجوک پیکا سومی لجوک پیکا ینگ دیانو تغییر و تبدیل چیون چسمن حدمی سون سمن لو شزمن زس نگانه یری دعا بارگوز دیون نگانه یری نصیب سون شد دی شب کنه انو نگانه یری اعمال پسانن نگانه یری مقدر پسانن خداوند متعال کنه دیون سال بارگوز کی نگانه یاران لدیون مقدر سونش زره اما دی مقدر شاید پالا خداوند متعالی دی حج بیت الله با یاد پالا انسان لا شرط چیو دان دی شرط پوچین انسان لا استطاعت یوم یاد پاو اگر استطاعت چی مایون زسناری نگانه یاران دی شیدن چیلو شازین محروم لو شازین اما خداوند متعالی فی پود دیانی ثواب نه دیانی زده پو ینگ جگه چی که خدا شازده بچازینن دیو سانن اگر نگانه یاران دیو نصیب مسون زسنانه جونشیک پلنگان یارت ای ونگانه یارت سال برگو شازین دیو چی زسناری نه خداوند متعالی علی کنه دیرینگ سال پنو دیرینگ جخ پنو دی ایام کنن دی شب های قادر پنوگان یاره سال برگوسگان یاران ابا عبدالله الحسین زیارت پوگان یارس اگر گا سوچیگز روایت انو کسل بیونگد گا سوچیگز ابا عبدالله الحسین فی اقبلا زیارت بزدسنارینا مخصوصا زیارت 40 که تو بزدسنارینا کوی ثواب و حج نا عمره بس باید پی ثواب و بسنگ افضل زره ایمه معصومین اس کسل بیون مسون نگان یاران حج استطاعت مسون زسنارینا نگان یارس ابا عبدالله الحسین زیارت 40 پونگان یارس دی جق کنن نگان یارس سال برگوس و دی کنه سنگ باب سیونه کتو نگان یاران لا خصوصا حج فقرا کنی حج پوچین دیانو نگان یارس حج خدای کنه سالتن لیکن نگان یاران لا حج استطاعت مسون زسنارینا فقرا کنی حج یعنی حج سنایوتان ده حج پوچین فقرا کنی مسکین کنی غریب کنی حج پوچین امام رضای فیق پی زیارت امام رضای فیق پلا زیارت باز زسنارینا فقرا کنی دینا پرانچین زسنارینا حجین امام حسینی زیارت پی که فضیلت تامسون امام رضای یعنی زیارت پو دیوسانا دی جو یعنی دنا پسانا علت پسانا امام جواد فیق پس کسل بیونسیو چیا افضل سون ضربت پو نینگانه یارس دی دعا پنوت ساس خدا یعنی مقدر انو حج بیت الله یعنی یعنی تقدیر بس
و حجی بیت الله پونی مقدرات کننوک یعنی ضبط بوس یعنی تعیین بوس نلا استطاعت مد اما nga دی حج بیت الله استطاعت مد نگن یری دعا بوس خدایا دی سال پنوک دیرین شب پنوک یری کنت سلت نی مقدرات نی مقدر پنوک نی تقدیر پنوک 40 ابا عبدالله الحسین نصیب شزده بود دیون نگن یری خدای کنه دی شب کننوک معین چچز اینن حدمی اینن دیو یا تغییر و تبدیل چون چز منن خدای کنه دیون سال برگوش از این نی صرف نگن یری دیو سال چسبو کافی من اما دیانو نگن یران شرط yang یوم مرگوش از این و شرط چی سانا دیانو جخصی هستن دیون نگیم بو سرب گنی یاران شب قدرن و سون سنگن یار دعا بنا سرب گنی یاران شب قدر چنت توک پایت پونگن یاران دیا کافی من دی شب قدر پی معنا پو شب قدر پو اصلی کنگن یاران لا چوت پرگوش از این ندی شب قدر پو چوت شب قدر معرفت سون سے چنا گنی یاران لا دی عمل صالح یعنی دی خیر کن گنی یاران لا توپ چازین مت پنگن یاران اگر دی شب قدر معرفت مسون زسناری گنی یاران لا دی احیا دو پنگن یاران فایده تان چسمن اصل شب قدر پو سوی نیز اسنارینا اصل شب قدر پو ینگ پیغمبر خدای فیقپوس کسل بیونس خداوند متعالی فیقپوس قرآن کسل بیونگد آمینو یا ایها الذین آمنو آمینو زره خداوند متعالی فیقپوس قرآن کسل بیونس ایمان کن کنو لا ایمان کن زره ینگ دنانا چوغل پیغمبر خدای فیقپوسان کسل بیونگد آمینو بی لیلت القدر کنتز ایمان کنشی لیلت القدری که لیلت القدر یک ارزش چی شینزو یک ارزش شب شینزو پیغمبر اس کسل بیونگد کنت لیلت القدر که یعنی ایمان کن انها تكون لعلی ابن ابی طالب چیز اسنارین دی شب قدر پو علی ابن ابی طالب فرزین دیکن کسل بیونز ولولده الاحد عشر من بعدی یعنی کو علی مینه این دی شب قدر پو دی شب قدر پو علی اولاد چکشیک پی مینه این نیگن یران لدی زمان پین دی وقت پینوک صاحب شب قدر پو سوین دسناره نا امام زمانی فیق پو این امام زمانی معرفت سون سه نگن یران دی شب قدر پین کتو یون دسناره نگن یران لفایده یود نگن یری احیا پو لفایده یود نگن یری دعا پو لفایده یود نگن یرس قرآن زر دسناره نا قرآن پو لفایده یود نگن یرس گا خدای یعنی شیرینو دعا چی باز دسناره نا اده دعا پو لفایده پو سمرا پو چی نا زنسوک دیرینگی دیش جاگی اشی پاو شب قدر حقیقتی اشی پاو غنی یاران معرفت سونز اسنارینا اولی که پیغمبر این من پیغمبر زمان انو امیر المؤمنین فیق پوین دیگه نصری که ائمه معصومین یوز دی زمان پنو صاحب شب قدر پسوی این اسنارینا امام زمانی فیق پوین امام زمانی فیق پوشه سنگان یاران شب قدری احیا دوز اسنارینا نید احیا پوزگان یاران سمرت آچازین فایده آچازین و الا امام زمانی معرفت مچانگان یاران بیدار دوزسنا ریگنان یاران کل شب قدر کل ماه مبارک رمضان چند پو احیا دوزسنا دی احیا پو لفایده مید شب قدر پو اصلی چین دیرین یاران لا مچوت بیودنا نگن یاران لا امام زمان معرفت مچایودنا ائمه معصومین معرفت مچایودنا نگن یاران بیدار چارگوش ازین شب قدر نگن یاری سری میک پو فیس بیدار دوک بیود پو دیو شب قدر من شب قدر یانوک اصل ضمیر بیدار جق پر بیدار چچو برگوش ازین اصل انسانیت پو بیدار بارگوش ازین دیو سونس بیدار دوز اسنارینا نینا شب قدر فایده توپ چزین و الا دی شب قدر پو فایده توپ چسمن دیانان نسبت لنگاز روایت چی بیان بید کی دی روایت به نگذر بشتن امام صادق پیقپوس گا سوچیگیز حضرت زهرا سلام الله علیها پیقپی معرفت حق معرفت که تو سونز اسنارینا کس درک بس این شب قدر کلا درک سونس این شب قدر و الا زهرای مرزیه پیقپو اگر معرفت مچا کو شب قدر باز اسنارینا کلا حقیقتی که شب قدر درک مچاین نی گرفتو زمان مومویوس پیغمبر زمان پینا دی زمان پو حقپا شب قدر بکن من مومویوت نید شب قدر بکن کچیک پیغمبر کنار لدوس پیغمبر درکسون پیغمبر نیم بودوس پیغمبر نیم بو یعنی شب قدر احیا بس اما دی شب قدر پولا فایده یوت از اسنارینا فایده مچیا دینا پیغمبر پی آخر پی که فاطمه زهرا سلام الله علیها پی پی معرفت مچا کوین چی بس کنین شب قدر بس کوین شب قدر پل فایده مت نی شب قدر پل اگر فایده تنگ از اسنارینا امام زمان فقه معرفت چار گوش ازین حضرت زهرا ائمه معصومین معرفت سون سندی ورود شب قدر یعنی ورود سون اسنارینا داخل سون اسنارینا نی ده شب قدر پوس
ची बचजिन फायदा तांचजिन नी ngane yare di shabha ya qadr kuna ngane yare du'a tal bargos khususan ngane yari awwal wa akhirin du'a podya in imam zamani fi pi salamati imam zamani fi pi zuhur ngane yarang la du'a bachas ngane yarang la mirjet par goshazin ngane yari du'a pusana dia in insha Allah ngane yare du'a bet dichi gi sal pe 10 sal pe imam zamani fi pi zuhur bare ngane yare du'a bar goshazin di du'a bachas ngane yarang la mirjet par goshazin wa akhiru dawana an alhamdulillahi rabbil alamin.